مفتی شاہ میر صاحب رحمت اللہ علیہ وقتی کہ قبرا چی در کے قیامت تا، او ہون رچگا انت، ہون رچان بیت، محشر میدانا روان بیت، اودا جست کنت اللہ، شاہ میر تو ہونینے، شاہ میر تئی پچ ہونا پراں، یا اللہ، رمضان بوتا، تراویح بوتگوں، امام پشتا، پیش امام قاری صاحب پشتا بوتگوں اور پشتا چکے اتک، ما ہمیشی سجدہ کتگ ات و نشتگ اتوں، منا تیری جتی و منی زبان چی درت، اللہ اکبر۔ مفتی صاحب را کہ تیر لگت، اللہ اکبر، واللہ اللہ اکبر، درو گواہی دیت۔ تیر لگت۔ واللہ رب کعبہ قسمیں، ترا محسوس بوتا نہ بوتا، من تئی ذمہ دار نہ اوں، من وتی ذمہ دار اوں۔ من کہ جنازہ شتوں، رب کعبہ قسمیں کہ منا عجیبیں خوشبوئی محسوس بوت۔ یک عجب بوئی ات، عجب بوئی ات، واللہ، واللہ العظیم، چونیں بوئی ات، عجیب خوشبوئی ات۔ تو مفتی صاحب ءِ روک یقین بکن آئی واسطہ فائدہ مند، لیکن مبارک بہ بی ہر ہما مردماں را کہ جنازہ شتا، چیا کہ ای وڑیں جنازانی روک، تو جنازہ روے، جنازہ برکت اللہ تئی بھی مغفرت کا، حدیث تو موجود انت۔ تو وتی مغفرت کار کتا، روچگیں دپا تو شتگے۔ تو وتی مغفرت کار کتا، تو شتگے۔ اللہ رسول فرمائے، 40 مردم یکے جنازہ بوانی، اللہ ہما مردم شفاعت کنت۔ دگہ یک حدیث توکا 100 مردم، دگہ یک حدیث توکا سے صف۔ تو چیوشے ای بلائیں گراؤنڈ سے صف عام جو مطلب اشیں کہ جنازہ گاہ انت، ہما یعنی کہ آہانی توکا اگر بوتی چیچو صف بوتگ اتاں؟ ہزار، یعنی کہ صدانی حساب بوتگ اتاں، صاف ظاہر تھی۔ سمجھتے ہیں؟ ادیرہ بلوچ گوشاں، عام ادیرہ ہی بوتی۔ ای بلائیں گراؤنڈ، مغرب و مشرق و شمال و جنوب تو حساب بکا۔ ای بلائیں گراؤنڈ ءِ سے صف مکمل ایں۔ ہائے مفتی، تئی زندگی پہ عزت، تئی جوانی پہ عزت، تئی بہادری پہ عزت، حتیٰ کہ تئی موت، تئی جنازہ بھی پہ عزت بوت۔ واللہ ای بلائیں شانے، سمجھتے نا؟ ای بلائیں، این سعادت بزور بازو نیست، تا نبخشد خدای بخشندہ۔ واللہ ای بلائیں سعادتیا۔ اور تربت عوام آرا من دل جہلانکیا، یعنی کہ من شکر گزار ہوں کہ شما جنازہ توکا شرکت کت۔ واللہ شما یک شرفی دات، شما دشمنارا پیش داشت۔ او دشمن، اگر تو مارا جتا، ٹھیک ہے تو مارا جتا، میں مفتی انشاءاللہ کہ کامیاب بوتا، لیکن ما درو دردیگاں، ما مفتی واسطہ اشک باراں، میں دل غماں اور میں دل غم حالا صرف میں خدا زانت بس۔ ہر انسان اشک بارت، ہر انسان چم چارسا پرت۔ منی عزیزاں، تو چیشے ای وڑی موت معمولی موت انت؟ منا یاد ایں، منی دوست صلاح الدین منی ہمسائگ ات، منی شاگرد ات بھی، پدا ہمسائگ ات، شو پولیس ءَ کوئٹہ سانحہ جنگ بوت، چونی خطرناکی شہادت، سوتک، پجارگ نہ بوت۔ ہائے ہائے، آ روچ جمعہ بھی من صلاح الدین بارا وقتی کہ ہما واقعہ بیان کت، کہ حضرت انس ابن نضر والا واقعہ، کہ حضرت انس بن نضر یعنی کہ فرمائنت، یا رسول اللہ، بدرا من گون نیتوں، بلے احد جنگا من پیش داری کہ من چی کئیں۔ حضرت انس جنگے توکا پترت، انس بن نضر رندا کہ شہید بو، 80 بلائیں بلائیں زخمی پرت۔ پجارگ نہ بوت۔ گوہارا پجاؤ دستے نشان اچی۔ سمجھتے نا، فنگر پرنٹ اچی، گوشتی منی برات انت۔ ای پیم آ وقتی کہ شہید بو کسا پجا نیاورت۔ تو منی عزیزاں، گڑا اللہ رسول چونے صحابی ء؟ آئی گوارا وقتی کہ یک جنین دنتان پروشتگ اتاں۔ وس کت آ مردماں گو ما قصاص نزوراں، ما مطلب دیت نزوراں، ما بدل نزوراں، ما ہمیں وڑا مطلب اشی گوارے ربی نامی اشی دنتانا پروشاں، ہمیں وڑا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حق ء فیصلہ کنوک انت۔ وقتی کہ ہچ وڑا نہ منت، واجہ آخری فیصلہ دات، ٹھیک ایں، انس گوارے دنتانا ہمینچو بپروشت۔ فیصلہ بوت، صاف ظاہر ہے۔ تو حضرت انس فرمائنت، یا رسول اللہ، قسم ہما اللہ ء کہ ترا نبی برحق کی کتا، والذی بعثک بالحق، لا یکسر ثنیتها، ہچبر منی گوارے دنتان نہ پرشنت۔ اللہ رسول وت یعنی تعجبات، من فیصلہ کتا، انس چو گوشگائیں، ہمے گپے گوما، آ وت متا سک سک کو، گوشتی ما معاف کتا۔ تو واجہ فرمائیت، واجہ فرمائیت، ان من عباد اللہ لو اقسم علی اللہ لابرہ، اللہ را انچیں بندہ است، اللہ پشتا قسمی برا، اللہ قسم بھی پورا کن۔ ای پیم یعنی گوشتی، و ترک القصاص، ما نلوٹاں قصاص، ما نلوٹاں بدل، ما نلوٹاں دنتان، چا ان السن بالسن۔ اللہ قرآن تو گوشی دنتان بدلا دنتان، گوش بدلا گوش، چم بدلا چم، پونز بدلا پونز، ہر یک کارا یعنی قصاص است۔ لیکن آ شروع نہ منت، رندا کہ حضرت قسم ہوا، یہ ہمیں انسا جنگ توکا ہمینچو زخمی بو، مسلح ٹکر ٹکر کنگ بوتگ۔ تو منی عزیز، ما شما چی زاناں، شہیدی چی؟ یک جنین آدمی ات، آئی چک شہید بوتگا، گوشتی، یا رسول اللہ، اگر منی چک شہید بوتا، من گلا بال بی، اگر منی چک شہید نہ بوتا، دومی نیمگا شتا، من گڑا یکدم گروی اور سکا وتی گروگاں ارساں درکینت۔ تو اللہ رسول فرمائیں، او حارثہ مات، قال یا ام حارثہ، انہا جنان فی الجنہ، وان ابنک اصاب الفردوس الاعلی، تئی چک یک جنتی نہ، بازیں جنت شو، تئی چک فردوس اعلی شو، تئی چک شہید بو، جنت ہیں تئی چک۔ اے مات انچو گل بو، جیسے گندے وتی چک مبارکیا، سور کے بھی مبارک بادیا جنین چون گل بنت، چون خوش بنت، مرچی منی چک مبارک بادی، ہمیں وڑا گل بوت کہ اللہ راہ شہید بوتا۔ یاد بدارت، اللہ راہ شہید بوت، بلائیں، بلائیں یک چیزی، ورنہ چو دنیا توکا بارے روچی چچو مردم میریت، سمجھتے نا؟ چچو مردم تیرانی دپا کشگ بی، بلے اے نہ کہ ہر کا تیر دپا کہ شہید ہے۔ سمجھتے نا؟ بعض مردم بس ڈاکہ گری کنا، دزی کنا، چے کنا، بعض مشکلات آئیں توکا، ہر وڑا بی بی، یعنی انسان بعضیں روچی مرگ آئیں، لیکن ہر مردم شہید نہ بیت۔ تو مفتی صاحب یقیناً پوری زندگی دین خاطر واجہ تک وفاتی ہمیں مسجد و دین و ہمیں نماز و ہمیں اطاعت۔ روچگیں دپا شہید بو، یعنی صاحب زنی بدر روچگیں، روچا روچگ بوتا۔ شپا ترابی باندا روچگیں نیت شر شر روچگیں دپ۔ روچگیں دپ شہید بو، روچگیں دپ جنازہ بو، روچگیں دپا واجہ قبر بو۔ درو بگوشت، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک مفتی صاحب شہادت قبول بکن۔ اللہ پاک دشمنانا، مفتی صاحب دشمنانا اللہ پاک انشاءاللہ آرا بگیت تو ان بطش ربک لشدید، مئے دلاں اللہ سرد بکنت۔ انشاءاللہ اللہ چی مارا امید انت کہ اللہ پاک دشمنارا انشاءاللہ ضرور گرفت تو کاریت۔ مرچی نہ باندا، باندا نہ پوشی، مارا صبر انت۔ ان اللہ مع الصابرین۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا کامیاب بکنت۔ اللہ پاک جب تک زندگ ہے اسلام سر زندگی عطا بکنت۔ دعا بکنت مئے مدارسانی واسطہ، اللہ پاک مئے مدرساں آباد کامیاب بکنت۔